پروين مون ٻڌو آ تون شادي پي ڪرين. ها تو صحيح ٻڌو آ. مان شادي ٿي ڪيان. ايڏي بيوفائي، ايڏا واعدا وچن پيار جون ڳالهيون اهو ڇا سڀ اهو ڪوڙ هيو؟ اها اها غلطي آ جيڪي جواني ۾ ٿيندي آ ۽ اهو تون منهنجو احسان سمجهه ته مان توکي ايترا ڏينهن خوشي ڏني آ. احسان غلطي اهو تون ڇا چئي رهي آهين؟ مون ته توسان سچو پيار ڪيو هو پروين. مون سان اهو ظلم نه ڪر پروين. مان مري ويندومانء. مان چريو ٿي ويندس. ڪون مرندين، ڪون چريو ٿيندين. اهي اهي ڳالهيون آهن جيڪي هر ڪير عاشق چوندو آ. ڪير ڪنهن جي لاء ٿو مري ۽ ڪير ڪنهن جي لاء چريو ٿو ٿئي. رڳو ڳالهيون آهن اهي.